ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2019-يىل 4-ئاينىڭ 20-كۈنى. ھەپتىگە شەنبە. لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. تۆۋەندىكى لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. بۇنىڭدىن بۇرۇن بىر جۈملە ۋەزىيەت ھەققىدە سۆزلىسەك، ھازىر جۇڭگودا، جۇڭگو پۇقرالىرى پىرېزىدېنت ترامپ بىزنىڭ نىجات يۇلتۇزىمىز، جۇڭگونى قۇتۇلدۇرىدىغان نىجات يۇلتۇزىمىز دېيىشكە باشلىدى. پۇقرالارلا ئەمەس، ئاۋۋال جۇڭگونىڭ يۇقىرى قاتلامدىكى زىيالىيلىرى ھەم شۇنداق دېيىشكە باشلىدى. مەن بۇنى ھازىرقى سىزگە، بىزگە ۋە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىگە باغلىق ئىنتايىن زور ۋەزىيەت دەپ تەرىپلەيمەن، ۋەتەنداشلار. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بۇ ماۋزۇ ئەسلى خەۋەر ئەمەس. بۇ ماقالە، يېزىلغان ماقالە، بۇنى تەپسىلىي سىلەرگە تونۇشتۇرۇپ، چۈشەندۈرۈپ چىقىمىز. بۇنىڭ ماۋزۇسى مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىنىڭ تۈزۈلگەنلىكىگە 40 يىل توشقاندا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەتلىرىنى ئويلىنىش ماۋزۇلۇق ماقالە 4-ئاينىڭ 18-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالىنىڭ ئاپتورى دۇڭ جۇ. بۇ ماقالە مۇنداق باشلاندى. تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنى تۈزۈلگىلى 40 يىل بولدى. جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشىغا توغرا كەلگەندە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى بىغەيرىي جىددىيلىشىپ كەتتى. ئامېرىكا جۇڭگو ئەسلىدىكى شېرىكلىك مۇناسىۋەتتىن تەدرىجىي رىقابەتلىشىش مۇناسىۋىتى دەۋرىگە كىرىپ كەلدى. مۇشۇ پەيتتە ئامېرىكا ئاۋۋالقى ھالەتنى ئۆزگەرتىپ، تەيۋەننى قوللاشقا باشلىدى. جۇڭگو ئاگاھلاندۇرۇش بېرىدىغان بىر شەپە يېتىپ كېلىشكە باشلىدى. ئامېرىكىنىڭ تەيۋەندىكى ئىش باشقۇرۇش ئورنى تەيۋەندە بىر قاتار خاتىرىلەش پائالىيەتلىرى ئۆتكۈزۈپلا قالماستىن، ئامېرىكا تەرەپ تەيۋەن مۇھىم شېرىكىمىز، بۇ دېموكراتىيەنىڭ غەلىبىسى، تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنى، ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ ئۇزۇن مۇددەتلىك ھەمكارلىقىنىڭ نەتىجىسى دەپ تەسۋىرلەشكە باشلىدى. شۇنداق بولۇپلا قالماي، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى ئاغزاكى ئىپادە بىلدۈرۈپ، شەكىلدە تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىنى قايتىدىن مۇقىملاشتۇرۇشقا ۋەدە بېرىپ، قارار ماقۇللاپ، 2019-يىللىق تەيۋەنگە كاپالەت بېرىش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويدى. بۇ قانۇن لايىھە پالاتا ئومۇمىي يىغىنىغا ماقۇللاشقا يوللاندى. تەيۋەندە بەزى ئوبزورلار مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا تەيۋەننى قوللاپ، چوڭ ھەرىكەت قىلىشقا باشلىدى. ئامېرىكا ئىپادە بىلدۈرۈپ، پىرېزىدېنت سەي ئىڭۋېننى قوللاۋاتىدۇ دەپ قارىشىمىز كېرەك. بۇ كىشىلەر مۇنداق ھېسابلىدى: تەيۋەن ئامېرىكىنىڭ پايدىلىنىشىغا بولىدىغان بىر دەستەك. بۇ ئارقىلىق ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتىدە جۇڭگو بىلەن سودىلىشىدۇ. ئامېرىكا تەيۋەن ماركىسىنى كۆتۈرۈپ چىقىپ، تەيۋەن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇقىمسىز ئامىللارنى تونۇپ يېتىپ، تەيۋەننىڭ تىنچلىقىغا تەسىر كۆرسىتىدۇ. تەيۋەن ئىش باشقۇرۇش ئورنىنىڭ بىر بۆلۈمىنىڭ باشلىقى، يەنى ئامېرىكىنىڭ تەيۋەندە قۇرۇلغان ئىش باشقۇرۇش ئورنىنىڭ بىر بۆلۈمىنىڭ باشلىقى لى يۈنجى 4-ئاينىڭ 10-كۈنى بىر قېتىملىق سۆزىدە مۇنداق كۆرسەتتى: مەن ۋەزىپە ئۆتىگەن مەزگىلدە تەيۋەنگە مۇناسىۋەتلىك تۆت مەسىلىنى ئاۋۋال ئويلىشىمىز كېرەك. تەيۋەن بىلەن ئامېرىكىنىڭ بىخەتەرلىك ھەمكارلىقىنى ئىلگىرىلىتىمىز. ئامېرىكا تەيۋەن ئىقتىساد سودا ھەمكارلىقىنى ئىلگىرىلىتىمىز. ئەۋۋەلقىسى بىرىنچىسى، كېيىنكىسى ئىككىنچىسى. ئۈچىنچى، تەيۋەننىڭ يەر شارىدىكى رولىنى كۈچەيتىمىز. ئامېرىكا تەيۋەن خەلقىنىڭ، تۆتىنچى، ئامېرىكا تەيۋەن خەلقىنىڭ مۇناسىۋىتىنى ئىلگىرىلىتىمىز. لى چۇجاڭ تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىنىڭ مەزمۇنلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، ھەر قانداق غەيرىي تىنچلىق شەكىل بىلەن تەيۋەننىڭ ئىستىقبالىنى بەلگىلەشكە ئۇرۇنۇش شەكىللىرى، جۈملىدىن ئىقتىسادتىن پايدىلىنىپ توشۇش، دېڭىز قاتنىشى بىلەن توشۇش، يۆتكەشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. غەربىي تىنچ ئوكيان رايونىنىڭ تىنچلىقى، بىخەتەرلىكىگە تەھدىت دەپ قارىلىدۇ. بۇنىڭغا ئامېرىكا جىددىي قارايدۇ. لى شىجاڭ يەنە مۇنداق دېدى: ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىدا بەرگەن ۋەدىسى بويىچە، تەيۋەنگە ماكان ھازىرلاش ئۈچۈن تەيۋەندە ئۈچ خىل دەسمايىنى تەرەققىي قىلدۇرىدۇ. بىرىنچى، تەيۋەننىڭ دېموكراتىيەسى. ئىككىنچى، تەيۋەننىڭ بازار ئىقتىسادى ۋە تەيۋەن مەدەنىيىتى. ئۈچىنچى، تەيۋەننى ئائىلە قىلغان مىليونلىغان كىشىلەرنىڭ ياخشى تۇرمۇش كەچۈرۈشى. ئامېرىكا تەرەپتىن پىكىر قىلساق، ئامېرىكا تەيۋەننىڭ دېموكراتىيەسىنى، بازار ئىقتىسادى ۋە مەدەنىيەت نەتىجىلىرىنى تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىنىڭ نەتىجىسى دەپ ھېسابلايدۇ. ئامېرىكا تەيۋەن ماركىسىنى كۆتۈرۈپ چىقىدىغان بولسا، ئويۇننى چىرايلىق ئوينىغان بولىدۇ. بۇ ئويۇننىڭ ئۇسۇلى تەيۋەنگە ماكان تەييارلاپ بېرىش. بۇنىڭ نەتىجىسى تەيۋەن ئۈچ چوڭ دەسمايىگە ئېرىشىدۇ. دېموكراتىيە ۋە بازار دېگەندەك يۇقىرى توختالدۇققۇ. ئامېرىكا تەيۋەننى ئۆزگەرتىش ئارقىلىق غەربىي تىنچ ئوكياندىكى ھەرىكەتلىرىنىڭ غەلىبىسى ئۈلگە تىكلەپ بەرگەن بولىدۇ. تەيۋەن بۇ كارتىنى ئويناش ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا ئىستراتېگىيەلىك ئورۇن مەسىلىسى، ھەربىي ئىشلار مەسىلىسىلا ئەمەس. تەيۋەن ئامېرىكا يېتەكچىلىكىدىكى لىبېرالىزملىق تۈزۈمنىڭ غەلىبىسى ياكى ئەركىنلىكنىڭ غەلىبىسى ئىكەنلىكىنى ئىسپاتلايدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.